السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ میرا ناں ہے جلال احمد تے تساں ݙیہدے پئے جلال ولاگ۔ یار اساں ولاگ تساں ٻہوں ݙٹھے ہوسن، ٹھیک ہے، کوئی اپݨے گھراں دا ولاگ ݙکھیندا ہے، کوئی تہانوں نا اس طرح دے ولاگ ٻہوں لبھسن۔ تے اساں ولاگ بݨائے مزدوراں دے اُتے کہ مزدور کیویں راہندن، ٹھیک ہے۔ تے اساں مطلب پردیس دے وچ کم کیویں کریندے، راہندے کیویں، سمدے کیویں، ٻہندے اٹھیندے، تہانوں سارا ݙکھیسوں۔ تے میں تہانوں بڑیاں ودھیا ودھیا تے سوہݨیاں سوہݨیاں چیزاں ݙکھیساں، ٹھیک ہے۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، اساں دھا شا گھدا ہے، ماشاءاللہ ٻہوں سوہݨی دھپ۔ تے اس ٹائم اساں جمعے دی تیاری کیتی کھڑوتے ہیں، جمعہ پڑھݨ ویندے پئے ہیں بحریہ ٹاؤن دے وچ۔ بحریہ ٹاؤن دے وچ ہک ٻہوں بہترین پیاری مسجد ہے، گرینڈ مسجد اوندا ناں ہے، ٻہوں وݙی مسجد ہے دنیا دے وچ، ایشیا دے وچ میرے خیال ہے تریجھے نمبر تے آندی ہے مسجد، ٹھیک ہے۔ تے اڄ کجھ چھوہر ساݙے کم تے ڳئے ہن تے اساں چار چھوہراں چھٹی کیتی ہے، کپڑے شپڑے دھووݨے ہوندے سے، ٹھیک ہے، کپڑے دھووݨے ہاسے، وال شال کٹاوݨے ہاسے، ٹھیک ہے۔ سردیاں دے ٹائم the پتہ لڳدا نہیں، ݙیہاڑے کیویں گزر ویندن، ٹھیک ہے۔ تے ہݨ اساں اللہ خیر کرے تیاری کر کے جمعے دے ویندے پئے ہیں۔ تساں وی جمعہ پڑھنا ہے، ضرور پڑھنا ہے جمعہ، ٹھیک ہے۔ تے میں تہانوں باقی اپݨے جیڑھے اساں مزدور ودے ہیں، باقی جتنے چھوہر ودے ہیں، انہاں دے نال تہانوں ملینداں، ٹھیک ہے۔ تے اس توں بعد جمعے تے ویسوں، راہ سفر تہانوں ݙکھیسوں، بڑا پیارا سفر ہے۔ ݙو موٹر سائیکل ہن ساݙے کولوں۔ اتھے ہک کنال دا گھر ہے جیندے وچ اس ٹائم اساں راہندے پئے ہیں، ٹھیک ہے۔ تے اے ݙیکھو جی، اے باقی چھوہر ٻیٹھے ہن میری لیبر دے، اے دھاتے دھوتے ٻیٹھے ہن، فریش ہوئے ٻیٹھے ہن۔ اے محمد انیس حالے ہݨ دھاتا ہے، دھاوݨ ویندا پئیں، حالے ہݨ دھاوݨ ویندا پئیں۔ یار اݙے ونڄݨے، جمعے the time ہو ڳیا ہے۔ تے اے باقی چھوہر ٻیٹھن، دھاتے شاتے ٻیٹھن، رنگ والی ٹوپی تے لا چا، رنگ والی ٹوپی لا چا۔ کیمرے دے سامݨے چھوہر نہیں ٻلیندا، شرم آندے، انج لڳدا ہے یکے تیکوں ݙیہدے کھڑوتن۔ ہاں بھائی سلیم، دھاتا ٻیٹھے، فریش ہیں، دھپ تے مزہ آیا ٻیٹھے۔ اڄ دھپ تاں مزے دی نکلی کھڑوتی ہے۔ اے دوستو، ساݙی اندر دی مطلب جاہ ہے، کوٹھی دا اندر دا حصہ ہے۔ اے ہک اساں تار ٻدھی ہوئی جیندے اُتے اساں کپڑے شپڑے سکاوݨے ہوندن۔ تے جیڑھے دھو کے کپڑے اساں کھڑیندے اتھے۔ اے ساݙی کچن ہے۔ اے اساں ہݨ چاہ پیتی ہے، برتن شرتن کونی سے دھوتے، حالے اُنجے پئن۔ اے چھوٹا جیہا ہک سلنڈر نال رکھا ہویا سی، اتھے اپݨی چاہ بݨیندے ہوندے۔ تے روٹی بھاڄی دا انتظام اتھائیں ہوندا ساݙا سارا، اساں سالݨ اتھائیں پکیندے، روٹی اتھائیں پکیندے۔ ہک کولر رکھا ہویا سی نال پاݨی دا، ٹھیک ہے۔ اس توں اپݨے اندر جتھے اساں سمدے ہیں، او جاہ ݙکھیندے ہیں۔ ہاں جی، اے ساݙا اے کمرہ جتھے اساں سمدے ہیں۔ حالے یار صفائی کمرے دی کونی سے کیتی، اصل سردی آئی نا، تے ہݨ جیڑھا اساں اٹھی کے ݙوجھا دھاتے دھوتے ہیں، دھا کے اساں جمعہ پڑھ کے جیڑھے ولسوں وت کمرے دی صفائی کریسوں، کھاݨا وی کھاوݨا سے حالے۔ اے ساریاں مچھردانیاں دے سمدے ہیں یار، لاہور دے مچھر ٻہوں زیادہ ہوندے، ٹھیک ہے نا۔ اتھے مچھر دی جیڑھا ہے نا بخار تھی ویندا مچھر دی وجہ توں، اگر زیادہ مچھر لڑے، اس وجہ توں مچھردانیاں رکھیاں ہوئیاں۔ ٹھیک ہے دوستو، اساں نا ہݨ جمعے تے ویندے پئے ہیں، تیاری کر گھدی ہے سارے چھوہراں، ٹھیک ہے۔ اے ݙیکھو چھوہر تیار ہو ڳئے ہن۔ اے ساݙے کول ݙو موٹر سائیکلاں کھڑوتی ہن، انہاں دے اُتے اساں جمعے تے ویندے پئے ہیں۔ سائیکلاں سٹارٹ ہو ڳئین۔ قیصر، توں اپݨی موٹر سائیکل سٹارٹ کر۔ اے ساݙے کول ہک سی ڈی ہے، ہونڈا سی ڈی ہے، او 125 ہے، اے ݙوہیں۔ تے اساں ویندے، سلیم گیٹ کھول توں بھائی، گیٹ کھول۔ ہاں جی، اساں ہݨ بحریہ ٹاؤن دے وچ آ ڳئے ہیں۔ بحریہ ٹاؤن دے روڈاں دے اُتے تہانوں میں مسجد دا پہلے جیڑھے پلازے تے اساں کم کریندے پئے، اتھے چڑھ کے مسجد the view ݙکھیساں، بڑا بہترین پوز ویو ہے مسجد دا، بڑی خوبصورت لڳدی ہے دور توں۔ تے اندر ونڄݨ دی تے کیا ہی بات ہے یار، بہت مزہ آندا ہے مسجد وچ ونڄݨ دا۔ ٻہوں بہترین روڈ دے اُتے سسٹم بݨا ہوئے، چھوٹیاں چھوٹیاں پتھر دیاں ݙاچیاں بݨیاں ہوئین فائبر دیاں، تے بڑا پیارے روڈ ہن، بہت ہی خوبصورت ہے بحریہ ٹاؤن۔ پارک ایندے بڑے خوبصورت، ایندے وچ ریسٹورنٹ، ایندے شاپاں وغیرہ بہت مزے دیاں بݨیاں۔ اے ہݨ اساں چنبیلی بلاک وچ وڑ آئے ہیں۔ اے روڈ جیڑھا ہے نا، اے چنبیلی بلاک ہے سارا۔ ہاں جی دوستو، اے اساں گرینڈ مسجد دے گیٹ تے پہنچ ڳئے ہیں۔ اساں اندر انٹر تھیندے پئے ہیں، ٹھیک ہے، ساݙے نال رہوائے۔ جی ہاں دوستو، اے ہݨ اساں مسجد دے اندر والے حصے چ ویندے پئے ہیں، ٹھیک ہے۔ ویڈیو بݨاوݨ دی اتنی اجازت تاں کوئی نہیں، لیکن اساں ویڈیو خفیہ طریقے نال بݨیندے پئے ہیں، ٹھیک ہے۔ لیکن اتنا مسئلہ کوئی نہیں، لیکن اجازت وی کوئی نہیں ویڈیو بݨاوݨ دی۔ تے کوئی بݨا گھنے تاں ہݨ کوئی کہیں نوں کیا آکھ سڳدا، مسجد ہے۔ لیکن مسجد دے وچ ملک ریاض بڑا خرچہ کیتا۔ مسجد تساں ݙیہدے پئے وے، ݙیکھو قالین پوی ہوئی ہے ایہدے وچ۔ اے تقریباً 40 توں 50 کنال دے وچ اندر والا حصہ ہے مسجد دا۔ ٻاہروں جیڑھا حصہ ہے او وی ڈھگ سارا حصہ ہے، اوہدے وچ تقریباً 100، 200 کنال دے وچ ٻاہر والا حصہ ہے جتھے نماز پڑھی ویندی ہے، پارک وی ہن تے ٻاہروں حویل وݙے وݙے ݙتے ہوئے ہن جی۔ اچھا، اس دا اے ݙیکھو، ملک ریاض نوں اللہ تعالیٰ اس دا اجر ݙیوے، بڑا خرچہ کیتا سی یار۔ اے مسجد گرینڈ مسجد ہے، ایشیا دی تریجھے نمبر تے آوݨ والی مسجد ہے۔ اے فانوس ݙیکھو جی، اتاں اے گنبد ہے، وݙا گنبد مین۔ ایہدے بڑا پیارا اتے ڈیزائن تھیا ہویا وچ شیشے دا، ٹھیک ہے۔ ایہدے چار مینار ہن ٻاہروں، بڑے پیارے اچے اچے مینار ہن۔ تقریباً 5-7 کلومیٹر دور بندہ ہووے نا تے وت وی نظر آندن کہ ایندے چارے مینار، گنبد وی نظر آندا ہے، انج لڳدا ہے بھئی نال کھڑوتی ہے، ٹھیک ہے۔ اے اندر والا ہݨ اے اتھے سامݨے او جیڑھی جگہ اتھے امام پیش اپݨا نماز جماعت جیڑھے لے کریندا ادا۔ دوستو، اے ݙیکھو، اے پراݨے قرآن پئن جی، 110 سال پراݨے، ماشاءاللہ جی۔ اے ہتھ دا لکھا ہویا وݙا قرآن جی، باقی چھوٹے۔ اتھے جتنے وی قرآن پئن، پہلے پہلے قرآن ہن، جیڑھے پہلے پہلے لکھیچے ہن نا جی، او سارے قرآن پئن۔ او وی میں تہانوں ݙکھیندا جی، ٹھیک ہے۔ اے میں تہانوں لے ویندا ہݨ غزوہ بدر والی جیڑھی جنگ تھئی ہے جی، او میدان ہے۔ اے جی ہاں دوستو، تے اساں ہݨ واپس آ ڳئے ہیں اپݨی جھاں تے، ٹھیک ہے۔ تہانوں میں کجھ چیزاں مس ہو ڳئیاں، نہ ݙکھا سڳا، لیکن یار تساں چینل نوں سبسکرائب کرݨا ہے تے لائک they button نوں ضرور دباوݨا ہے، کمنٹ ضرور ݙسݨا ہے ویڈیو کیویں لڳی ہے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔